معناها فازة مش حاجة كيفك مي عرفتك الديبي متاع انك تكتشف حاجة اختصيك فيك. هذيك هي الحاجة لا بلوز امبورطونت في الاكسبيريونس متاعك. آه، موجودة عند برشا عائلات انهم او ديبي يبدي يجيو عليك. مي ساعات لوبليغاسيون هذيك تكون تلقى ليفي متاعها بعد ما تظهرش دي لو ديبي. سامحني جوست باش الحاجة نقول حاجة، باش أي. نقول راهو كلمة obligation ما نقصدش بيها j'oblige البيرسون هيك باش تولي لي بيكاسو en peinture والا موزار في لا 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 pas du tout ça. Juste le fait de goûter un peu de tout. معناها انت ما تنجمش باش ناخذ اكزامبل في الماكله، ما تنجمش تقول اللي راهو جو سي كوا بنين والا لا كان انت ما ذقتوش. سي سا. دونك انا جو في mon rôle autant que parent خاطر انت صغير ما تعرفش مصلحتك، je vais t'obliger de goûter, donc d'essayer l'art. Point. اي فوالا دونك هوني لامبورطونس تجي في الكور متاع لاغ اللي باش ياخذو التلميذ في المدرسة دي لو ديبي باش يبربش كما يقولوها. بعد ما يبربش يعرف ميولاتو، والحاجة اللي باش يتقنها أكثر ويحبها أكثر هي اللي باش يمشي معاها أكثر. هكا معناها هذيك اش تقصد. Exactement. Exactement. Mais en fait, حسب رأيكم qu'est-ce qu'une éducation artistique تنجم تزيد للواحد الصغير؟ باهي نجاوب عليه ولا جوست طلع شكون؟ يا vas-y. بس باهي بالنسبة شنيا تنجم تزيد للصغير انت قلت لي. آه. باهي انا كما قلتها من بكري الحاجة الارتستيك انه تخرج التلميذ هذاك من الضغط. علاش؟ خاطر احنا لو سيستيم ايدوكاتيف نتاعنا كلمة 8 متاع الصباح ل5 متاع العشية وانتي تعمل في نفس الحكاية. والصغار بون عندهم شطر نهار اوكي، مي ما عندهمش هكا النوادي اللي موجودين في وسط المدرسة ولا اللي اكسيسيبل للناس الكل. فما اللي باش يهز ويجيب وكل، مي وقت اللي تبدا هي ماتيير بيان انتجري في النظام متاع التعليم، الصغير هذاك يولي ما عادش كيره انه يمشي للمدرسة، يولي يحب يمشي باش يفرهد على روحه باللاغ هذاك ولا بالحاجة هذيك. و en même temps تخرج للمجتمع انسان اكيليبري، تنقص من الضغوط النفسية عند التلميذ بيدو. يولي حتى الحاجات اللي يخاف انه يحكيهم لوالديه ولا حاجة وذيك مشكلة، يولي حتى ينجم يخرجهم في حاجة أخرى. وأون بلوس تهذب الذوق عند التلميذ هذاك بيدو. دونك وتخرج لنا إنسان ماهوش عنيف راكح équilibré psychiquement. هذا رأيي. Merci. باش نزيد une autre catégorie اللي puisque احنا حكينا على الكاتيجوري des enfants باش نحكي على une autre catégorie qui existe dans la société واللي احنا malheureusement on l'ignore اللي هما les gens handicapés. Est-ce que vous pensez اللي راهو une personne handicapée عندها نفس l'accessibilité للار كيما للعباد الآخرين وإلا لا؟ و est-ce que une fois معناها vous trouvez اللي راهو elle n'a pas la même accessibilité حاجة importante إن ندخلوا l'accessibilité ندخلوا l'art نخليوه accessible للعباد هذوما والا لا qu'est-ce que ça peut ajouter ليهم هما والا لينا احنا. ميمي جست باش ما ناخذش الكلمة، راه vous فما pouvez اللي lever يهزوا. les mains راهو. أي oui. فما شكون يهز يديه ديجا معناها كان طلب انا من راهو برا. je vois pas ذات والا اسكندر كان vous pouvez lui accorder la parole ما نعرفش علاش انا j'ai pas le droit de مانيش اصلا قاعده نرى في الليسته. أنا معك يا ميمي، وفما سهى توا وحطيت بعثت لها انفيتاسيون ما عادش قادرة. يا دونك فاسي سهيل. she's not here I think. okay or we'll find another فما person. وسامة بعدها. فما وسامة يا بعدها. فاسي. عسلامة. سي بون كملت. وسامة سهى. هاي. وسامة كان تعاود مرة أخرى تبعث انفيتاسيون. نحكي نزيدو والا أسامة استنى نزيدو أسامة معانا وبعديكا tu prends la parole. سي سي كان ما لحقتوش على الكيسيون نحبوا نعاودوها. سي بون. ميرسي. سمعتوا les deux الكيسيون شنيا؟
En fait أنا سمعتها من ساعة هزايدي خاطر حبيت نجاوب على برشا كلام تقال قبل و j'ai pas eu l'occasion donc Désolée. الكيستيون هذيك Alors, حبيتها اسكيبت d'accord. معناها مش نجاوب عليها. Ok, thank you. Merci. Osama, t'as quelque chose à dire? السلام عليكم. ميرسي باهي. باش نقول حاجة صغيرة ومن بعد باش نجاوب على السؤال نتاعك. الفن بصفة عامة راهو نلقاوه في برشا حاجات. الفن على خاطر كل واحد كيفاه، كل واحد كيفاه يغزر له. خاطر الفن فيه برشا وجهات كبيرة على الآخر، فهمتني؟ خاطر الفن تنجم تلقاها الفن في الكتيبة، تنجم تلقاها الفن في الرسم، تنجم تلقاها الفن في السياقة، تنجم تلقاها فن في الطبخ. في الدنيا تاعنا فهمتني نعيشوا ياسر بالفن، فهمتني؟ وممكن برشا ناس فهمتني في الدنيا هذيا يعيشوا ديما فهمتني والفن معاهم ويعملوا في حاجات تحبوها اما ما همش فايقين بها. هذا الحاجه الاولى. السؤال نتاعك باش ندخلوا الفن في المدارس وكل. انا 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 ماذا بيا كان ينجم يكون يا اما موسيقى والا مسرح، على خاطر C'est زوزة bon. Osama, la question هيك عديناها, tu peux معناها donner ton avis, mais la question نتاع توا, est-ce que nécessaire أن est-ce que أنت déjà تحس اللي راهو الفن accessible للعباد qui portent un handicap وإلا لا وكان تحسوا inaccessible est-ce que أن نرجعوه accessible باش يزيدنا حاجة ويزيدهم حاجة وإلا لا؟ بالطبيعة بيزيدهم حاجة، على خاطر ما نجموش نفرقوا ما بيناتهم الزوز. على خاطر السؤال نتاعك ما فهمتوش بالكدا، اما انا جيست حبيت نطلع على السؤال اللي قبله. Oui, vas-y. كما قلت لك انا تقبيليك، كما جاوبتك قبيله على التلفازه الاخرى. أسامة راهو عندك il te reste 3 minutes donc حاول développer الفكرة نتاعك. شوف سهى وبرجع لي. خلينا نرتب روحي شوي. باش نبدل الكيستيون اسكو انتوما جينيرالمون تحسوا اللي راهو الفن اكسيسيبل ولا لا تنجموا توصلوا له تحسوه معناها il vous entoure il est partout ولا تحسوا حاجة صعيبة ياسر باش انك توصل له. Je vais avoir deux avis différents. أنا si tu me poses question كيما هكا باش نقول لك it's not valid for me الكيستيون هذه ما هيش قابلة للطرح خاطر pour moi question de l'art ما هيش حاجة accessible ou pas خاطر si on va penser معناها dans ce sens on va limiter l'art معناها tu vas تحطوا انت في باكس باش تلموا لو كونسيبت كامل باش تقول اسكو هذايا disponible ولا مش disponible. or to me l'art c'est un concept that comes from within معناها هي حالة وعي أكثر منها. en fait هذا هو السوجي اللي حبيت نحكي فيه من الأول وقت بدينا نحكيو على l'art de la préhistoire وبعدين بدينا نحكيو على les mouvements artistiques. Donc pour moi l'art c'est pas quelque chose de limité, c'est un concept vital important. بالنسبة لي أنا حكينا على البيراميد دو ماسلو بالنسبة لي same عنده the same importance of physiological needs هكاكا. و باش نحاول عندي برشا أفكار نحب نجاوب على برشا حوايج تقالوا ساعة ما نعرفش اسكو توا وإلا نستنى وإلا. Vas-y, je te donne 3 minutes. Tu essaies de gérer le temps اللي عندك. D'accord? Ok, d'accord, merci. Commence. Donc حكينا قبل على المقاربة متاع البيراميد دو ماسلو وحكينا على توب دو بيراميد اللي هي l'accomplissement de soi وربطناها احنا بالار. or que كي نجيو نشوفوا احنا بيراميد دو ماسلو راهي فيه 5 فاز.
هما les besoins physiologiques, les besoins de sécurité, sociaux, d'estime, d'utilité liés à l'accomplissement de soi. ونقول لك أنا l'art existe partout في البيراميد هذايا. مانيش معناها أنا بالنسبة لي باش نوصل إني I appreciate art مش لازم عليا أنا نكون in top of the pyramid. بالنسبة لي أنا كي نحب j'ai besoin de satisfaire les besoins de sécurité نتاعي نجم I go to art I express myself through art les besoins sociaux كيف les besoins d'estime زيد نطلع في البيراميد كيف through art les besoins d'utilité كيف حتى كي نحكيو على معناها بالنسبة لي art il existe tant qu'on est conscient tant que tu es conscient D'accord. اللي أنت في état d'expression c'est un langage finalement هو معناها أنت كيما حسب نحكيو على برأيك سامحني الart حسب برأيك معناها أنك juste avoir la volonté باش أنك توصل للart تنجم توصل له. C'est juste une question de volonté. c'est plus vaste que ça. Encore une fois, limiter l'art. Tant que tu es conscient, et le fait que we exist today is a form of art. مثلا انت t'es pas conscient تشرب في كيس ما طيحته على بابي هكا it creates some form of shapes ودرا شنو كل شيء انا نجم نهز لك هيك نصوره كيما هكا نعلقه في تصويره نهزه في معرض و I try اني نوصل الفكره فيه معناها باش نقول لك الارت هو فكره اول حاجه دونك احنا we're human beings كنا capable ان we create some ideas هيك الايديا في حد ذاتها art donc tu la contextualises c'est pour moi l'art يعني art c'est un concept هو فكرة وزاد يتجسد sorry معناها finalement ça dépend de toi وما فماش tu ne dépends pas d'une autre personne باش انها توصل لك l'art نتاعها une fois انت tu as choisi de faire l'art ولا de créer l'art ولا اصلا d'avoir accès لل'art باش انك توصل له تسمع ميوزك ولا حكايه راك سي بون سؤال باش نسألك سؤال يا اخي ما صارتلكش مره حبيت تمشي لسبيكتاكل ميوزيكال والا تمشي الاكسبوزيسيون تاع ما نعرفش غاليري ولا whatever it is ou tu n'as pas pu bien sûr صارت مي ما هيش ما عندهاش علاقة بالكونسيبت accessibilité de l'art معناها فهمتني انا قلت لك راهو l'art c'est une idée pour moi c'est un concept اكثر منه نعرفش اسكو عندك فكرة على الهيستوري نتاع l'art شو معناها سورتو الديكيد الاخراني يتعدى parmi التيارات اللي ظهروا في اللار نحكيو على مثلا conceptual art ودادايزم هذوما parmi les concepts اللي خلقوا panoplie كبيرة de l'art moderne oui qui font partie de l'art moderne parmi مثلا الأفكار اللي يطرحوها هالتيارات هذوما c'est que t'as pas besoin vraiment d'un pinceau ولا d'un tableau ولا حتى اي فورم نعتبروها احنا اليوم ready made معناها اللي هي حاجه ديجا حاضره there's an artist نسيت الاسم انا j'ai essayé de l'oublier ما خديت البارول في مارسيل دوشون je sais pas خدا كيما قلت انت جبت تواليت encore une fois خدا هكا كوفيت تاع تواليت وحطها في معرض مارسيل دوشون exactement voilà exactement وتعرضت في ميوزيم وخلقت بانوبلي كبيره دونك هو فينالمون شعمل خذا حاجة وحتى في وسط إيديه إلى contextualisé وخلق une nouvelle forme d'art, d'expression. Donc pour moi, si tu me limites la peinture, musique, شنو وتقول لي هذا مش accessible نقول لك راهو art ماهوش حاجة limited. You can't put it in a box. It's an idea finalement. It's a state of being. شو لما نحل les 3 minutes نتاعك وفي donc أنا je vais me permettre de te poser une autre question. Les points هذي نتاع مارسيل دوشون je vais avoir besoin de toi بعديك باش نحاولوا نفهموها أكثر وندخلوا فيها أكثر و je suis vraiment heureuse اللي لقيت معناها إنسان اللي عنده فكرة على مارسيل دوشون خاطر هي الحكاية بيزار ياسر باش نفسر لكم شوية معناها هكا الأوفر هذيا صارت عام 1917 صارت معناها خلقوها عام 1917 ليومنا هذا يحكيوا عليها
tellement elle a créé une polémique. Merci Exactement. Souhail. Juste باش نخليوها نسألك في سؤال مهم. سؤال انت ساعه قلت وي ساتي arrivé انه معناها حبيت تحضر السبيكتاكل والا جاليري ولا اللي هو سوف انت ما مهم. نجمتش دونك مهم. كان تعطيني علاش ما نجمتش نهارتها اسكو سيتي معناها manque de volonté de ta part فما des moyens mais c'était un peu casse-couille donc ما حاولتش ياسر والا ça a été vraiment impossible وكان ça a été vraiment impossible ادخلي اكثر في les détails. Bon, مش dans ce sens مش dans ce sens mais مثلا ساعات il m'arrive اني je suis intéressée مع ما نعرفش باند والا حكايه والا اوف والا حاجه تصير برا ultérieurement والا حتى une activité artistique اللي qui m'intéresse لهنا وما تلقى مثلا les moyens ماهمش disponible في تونس مثلا والا في الجهه نتاعنا بون نحكيو احنا الثقافه في تونس راهي ماشيه elle se dégrade ما عادش فما valorisation entre parenthèses mais il a femme a une volonté personnelle tu arriveras finalement in a way or another donc اللي حبيت نقوله فما فرق بين اسكو الدولة قاعدة elle donne importance لتو سكي ثقافة تو سكي art وتحاول تزرعها في السيستم éducatif نتاعنا والا لا معناها هذه كيستيون mais l'art est accessible partout pour moi ماهيش كيستيون تاع accessible ولا مش accessible كيستيون تاع كيفاش نتعاملوا مع شنو ما فينالمون الميديومز اللي فما باش نوصلوا له احنا وباش نسهلوا العمليه فينالمون سي تو. Merci. Mais je vais passer à Anis la même question. Est-ce que تحس اللي راهو l'art accessible تنجم توصل له ولا لا؟ هذا بيان un avis différent. Oui, c'est ce que j'allais répondre à la souris. En fait, je suis totalement d'accord moi, avec l'école. L'art, c'est quelque chose de disons, mais je peux quand même nier فما عباد مش العباد الكل يتولدوا يعرفوا يرسموا مش العباد الكل يتولدوا عندهم disons ينجموا يسمعوا بالباهي disons ils apprécient la musique ولا ils comprennent la musique etc. Donc فما عباد يحبوا يسقلوهم هي حاجه اخرى مش المواهب معناها العباد هذوما. الكل ما يعرفوش يرسموا. ليه مش حكاية ما يعرفوش. لا On va essayer de donner la parole à Anis. Tandis que je vais te donner 2 minutes pour répondre. Par exemple, une personne اللي سمعت مرة كونسير فيه فيولونيست عجبها الفيولون تحب تتعلم فيولون ما لقاتش بحذاها حتى كونسيرفاتوار هذا سي ان بروبليم ما فماش اكسيبيليتي دو لار disons بكري كمان ميمي سألت على l'accessibilité de l'art pour les personnes handicapées. كيف il y a un grand problème في تونس اللي presque ما فما حتى بلاصة qui est handicap friendly pour que ce soit apprécier l'art, que ce soit apprendre l'art. Il y a plusieurs centres de peinture, de musique, de théâtre. Disons les centres les fermés en tout cas. Il n'y avait même pas de rampe pour les personnes qui ont des chaises roulantes. Et حاجة basique على الآخر معناتها. Même pas نحكي pour les personnes sourdes, pour les personnes muettes, etc. Donc c'est pas juste حتى disons مش حتى العباد des personnes handicapées. Je donne un exemple malheureux. Je voulais faire une œuvre على الدبش على قماش. J'ai pas trouvé les matériaux اللي حاجتي بهم. Je les ai pas trouvés nulle part, mais vraiment nulle part. Là où je partout. نعطيكم حاجة أنا mis à part أنه les lieux malheureusement ils sont inaccessibles. Bon بالنسبة لحكاية les handicapés c'est encore plus compliqué على خاطر دخلنا في système نتاع ségrégation نتاع حتى في القراية ما نقراوش كلنا في نفس l'école على خاطر soi-disant هما عندهم special needs. Oui ils ont معناها عندهم des besoins spéciaux, d'accord, je suis tout à fait d'accord, mais ils font partie de la société, donc tu peux pas séparer de catégories. Il faut les imposer, il faut trouver des issues باش انهم يكونوا معناها بريزونتيرنا معانا finalement احنا باش ناخذوا نفس l'information هكا ولا. Donc peut-être le fait
de trouver des approches اللي هما والله hyper simple. معناها متاع شو اسمه متاع je sais pas كتب en braille وإلا entrée accessible à chaise roulante وإلا مسرح زادا كيف accessible à chaise roulante etc. à chaise roulante etc. بالحق حوايج hyper banal. بالنسبة لحكاية l'accessibilité encore une fois باش نتعلم أوبرا أنا j'ai dû voyager. j'ai dû voyager مرة في الجمعة على خاطر enfin مش في تونس كاملة je vais dire في الساحل تونس مستير سوسة مهدي عليه en tout cas فما des ateliers نتاع chant lyrique نتاع opéra اللي هما étaient gratuites ما حاجتكش c'est pas une question de en fait gratuite ولا لا question أصلا إنك في البلاصة اللي أنت فيها ما تلقاش بروف خاطر البروف ما يلقاش التلامذة دونك هو باش يمشي يسافر على خاطر فينالمون باش معناها يحب يعمل اتولي يقول لهم لا احنا ما عندناش اتولي دو شون ليريك راهو ما فماش دونك هو يمشي يسافر تلامذة باش تمشي تلوج دونك ماهيش باش تلقى باش تمشي حتى يسافر كان وصلت لدرجة الهبال اللي انا فيه تمشي تسافر سينو فوالا بالحق راهو كلمة accessibilité باش انك تبراتيكيه باش انك توصل له معناها تسمعه والا تاخده والا تتفرج عليه والا انكور باش انك تتعلمه راهو ليتا اللي احنا فيها اللي فريمون كاتاستروفيك برسمي ما نحبش نهول الحكايه مي سو كو انيس ا دي اي فري c'est vrai que je peux créer de l'art de tout et du n'importe quoi معليش وقت اللي انا je veux faire quelque chose je n'ai pas la chance de le faire. Tu peux poursuivre سامحني فكيت لك الكلمة. Mais bien sûr, en fait, انت كملت معناتها فسرت اكثر كلامي. En fait, c'est ce que je voulais dire حتى c'est vrai que comme t'as dit سهيل معناتها l'art ينبع منا on a tous هكا un côté d'art اصلا personnellement je vois le corps humain comme étant de l'art معناتها هاي حاجه ابسط الحاجات mais بعديك pour pratiquer l'art il faut y avoir une accessibilité ما تنجمش في بيت وحدك مسكر عليك ما عندك حتى شيء tu crées de l'art mais de façon très limitée مش اي عبد il peut il a le level de créativité هذاك une personne اللي كيما قلت لك حاجه سامبل برشا سمعت ان انسترومون حابت تتعلم تعزفه elle peut pas forcément le faire في بلاصه ما تلقاش كيما ميمي حكيت على الاوبرا c'est vrai c'est vraiment rare مثلا الاوبرا باش تلقى des profs ou de bons profs à part ça باش نرجع les personnes handicapées مرة j'ai entendu des profs de musique parler مازلت صغير وقتها il parlait apparemment فما مرة جات تحب دخل ولدها il fait يعزف du piano il était handicapé il était genre il pouvait pas voir la façon dont il parlait بالحق ça me faisait mal au cœur genre il disait que c'était galère qu'est-ce qu'il allait faire avec lui كيفاش يقريه السولفاج كيفاش ما ينجمش يقريه مع العباد الاخرين عزف الحق سيتي فريمون سا فيزي مال وكور تو نتذكرها لو مومون هذاك تو نتذكر وين كنت صغير برشا وقتها كومبروني با علاش يحكي عليه هكا مي تو جو مون رون كونت كو سي فريمون معناتها حاجه مخطره برشا اذا كان نخلطوا للنيفو هذاك مش جوست سي با اكسيسيبل لا انت تمشي اون في humilier puis تروح c'est limite c'est traumatisant comme histoire exactement je suis vraiment كل مرة نتذكرها نقعد باهت بيني وبين روحي نقول واو arrivé vraiment au niveau هذايا donc voilà on peut vraiment pas dire que l'art est accessible. لا tout à fait. نحب نسألك شنو هما لي تيب دار اللي تعملهم؟ J'ai fait du théâtre, je peins encore, ou je fais du piano. Je suis vraiment fan de tes peintures, Analitom. Merci. جربت مرة الجاسترونومي؟ Oui, طيب. d'accord. Tu as presque tout essayé. فما حاجة اللي تمنيت انك تجربها ما نجمتش. حتى في cooking channel هبط كسان تكسب عندي جديدة. Anyways. En fait حبيت برشا حاجات نعملهم
عملت برشا حاجات أخرين j'ai essayé أنت قلت il faut obliger بكريك الصغار à faire genre de l'art en général. En fait je suis pas totalement d'accord معاك في البوان هذاك خاطر أنا نتذكر كي كنت صغير وحدي j'ai voulu aller faire du théâtre par exemple. بعديك وقت اللي في الليسي نلقى عندنا ساعة je suis obligé باش نعمل فيها théâtre كنت أكثر ساعة نكرهها في النهار. Je me rappelle les 2 premières années في lycée, on avait 1 heure de théâtre par semaine où c'était une galère. Vraiment معناتها جملة كيف الميوزيك. وقت اللي عملت ميوزيك وحدي في الكونسرفاتوار أكثر حاجة نحبها أكثر حاجة نستناها في الكوليج. Bon, après, سامحني. معناها un lycéen, il a une certaine maturité. Il peut choisir. وأي حاجة que tu vas lui forcer de le faire, راهو automatiquement باش يكرهها. Surtout أنا باش تكون متقيدة ببروغرام خاطر احنا توا معناها باش تمشي ديزون انت حبيت تعمل تياتر باش تقرا البروشور تلقاها تحكي على لا ديريكسيون دو كوميديان انت تو ني با انتريسي ما تيكش باش تمشي طوندي كو في ليكول باش تكون حاجه اوبليجي عليك انك معناها في الليسي بلوتو باش تكون حاجه اوبليجي عليك باش انك تعملها. انا نحكي على كي انت تبدا صغير معناها ان enfant de 4 5 ans tu vois donc finalement l'activité باش تكون un peu plus fun خاطر ماهيش باش تكون متقيده ببرنامج اتسيترا اتسيترا مي باش تعطيك الفرصه انك تغوت هكا عرفت تو اسي صحيح mais il y a une différence entre vraiment معناتها genre نحطوا شوية في الجمعة pour faire de l'art où on oblige les enfants à le faire ou par exemple des ateliers. Je vois l'intégration de l'art de manière genre de faire des ateliers, ça va être plus intéressant que de faire voilà un cours de musique une fois par semaine ou un cours de peinture une fois par semaine. Des ateliers كل مرة حاجة. سي لو كوتي فان معناها على خاطر شو هو راهو انت tu as la chance d'avoir cette maturité un peu précoce معناها انك وحدك وقت اللي انت صغير tu as choisi de faire de l'art. فما عباد راهو une fois oui c'est tout à fait normal على خاطر c'est un enfant hein, tu peux pas le blâmer. Peut-être bien non mais عرفش qu'il existe quelque chose qui s'appelle de la qui s'appelle du théâtre ولا du peinture ولا فهمت. دونك ماهوش باش يمشي لها تو سول il doit عرفتك لازم يذوق ويحصل سي سا.